وقالوا اتخذ الرحمن ولدا۔ او آہاں گوشت کہ زرتگ رحمان ءَ پہ وتا چک۔ لقد جئتم شيئا إدا۔ بے شک کہ شما آورتگ گرانیں چیزے۔ تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا۔ نزیک انت کہ آسمان بترکنت چہ اے ہبرا، و بترکیت زمین، و بکپنت کوہ تشتشا۔ أن دعوا للرحمن ولدا۔ کہ آ توار کننت مزنیں مہربان ءِ نام ءِ سرا چک۔ وما ينبغي للرحمن أن يتخذ ولدا۔ و زیب نہ دنت رحمان ءَ اے کہ آ بزیریت پہ وتا چک۔ إن كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا۔ نیست ہچ کس ماں آسمانانی و زمین ءِ تہا، بلے اے کہ آ آؤک انت رحمان ءِ گورا گلامی ءِ حالتا۔ لقد أحصاهم وعدهم عدا۔ بے شک کہ آئی ءَ شمار کتگ انت آ، و حساب کتگ انت پورئیں حساب کنگے۔ وكلهم آتيه يوم القيامة فردا۔ و درہا آؤک انت آئی ءِ گورا قیامت ءَ ایوکی حالت ءَ۔